السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیریت ہے؟ اڄ میری ٹک ٹاک، فیس بک، یوٹیوب دے بارے جیڑھی ڳالھ میں کریندا پیا، اڄ میرے کاروباری بھرا جیڑھے بزنس مین ہن میرے بھرا، انہاں دے کٹھے جیڑھے نا اڄ میں مخاطب ہاں۔ کمال محبتاں ہن، میری ویڈیو کوں لائک we کریسو، شیئر we کریسو۔ تے ہک بندہ ہئی میݙے کولوں اتھائیں کم کریندا ہئی، جیڑھا نا ایویں سمجھ او گندی نالی دا کیڑا ہئی، اوکوں میں چا کے تے تخت تے ٻلہائے می۔ کیا سمجھا؟ اکثرا میرے دوستیں کوں، اتھوں والے بندے کوں، پاکستان والے کوں وی پتہ وی ہے پیا، جیڑھے بندے کاروباری ہن، میں انہاں نال مخاطب ہاں۔ تے اوں بندے کوں میں چا کے تے تخت تے ٻلہائے می اپݨے کٹھے۔ کیا سمجھے وے؟ اوکوں میں اتنا عزت ݙتی ہے، حد توں بے حد۔ عزت کرݨ دا میکوں اوں اے صلہ ݙتے، جیڑھی گندی نسل دے بندے ہوندن نا، میں انہاں دے بارے ڳالھ پیا کرنا۔ اوں بندے نے اے جیڑھی میری ایہا کیتی، انسلٹ کیتی ہے، ولا میری کاروبار کوں برباد کیتے سی، ولا میݙا اے جتنا تختہ لوڈ کیتے سی نا، حد توں بے حد۔ اس بندے نے بھائی جان میرے کفیل نال رل کے میݙے پیر کپݨ پئے ڳئے۔ اوکوں 4، 4 گھنٹے، 5، 5 گھنٹے اوندے نال کٹھے میٹنگ کریندا ہئی ٻیٹھا۔ اوکوں آن بھڑکائے سی، آن بھڑکائے سی۔ آخر کار کفیل میکوں آکھے، توں اساں علیحدہ تھیندے پئے۔ انہیں اپݨا بزنس شروع کر تے میں اپݨا کر تے آخر ساکوں بھڑوائے سی۔ ساݙا 30 سال دا تعلقات ہئی، 25، 27 سال دا۔ اس بندے نے میکوں اپݨا بیٹا پتر سمجھے۔ ایسے سعودی وچ وی بندے ہن پئے۔ ول اوندے باوجود انہیں اپݨا کاروبار شروع کر تے ول میکوں تھوڑی پریشانی آ ڳئی۔ تے اوندے باوجود جیڑھا نا او بندے، ول میں کفیل دے گھر ٹر ڳیوم، کفیل ہݨ میݙا آکھݨ من گھدا۔ اللہ اوکوں زندگی تے رکھے اوندے، اللہ سئیں اوندے مال رزق کاروبار برکت پاوے۔ انہیں میکوں پتر سمجھے، بیٹا سمجھے سی۔ اوں اپݨے پتر کوں آکھیا، خلاص توں اپݨا کم بند کر ݙے، ایہو بندہ کم کاروبار کریسی، سارا کجھ کریسی۔ اے میں اپݨے کاروباری بھراویں کوں التجا کریندا پیاں، جیڑھے بزنس مین ہن۔ او اپݨے بزنس، میݙا ڳالھ کرݨ دا مقصد اے ہے، جیڑھا تہاݙا اپݨا بزنس ہے، کہیں بندے کوں انت نہ ݙتا کیتا کرو، کہیں بندے کوں وی۔ اوندے باوجود اپݨا سکا بھرا ہووے، پتر ہووے، اپݨا کوئی خاص بندہ ہووے، اوندے نال کوئی مسئلہ کائنی۔ اوکوں کاروبار دا انت وی ݙیو، اوکوں ݙساؤ وی سہی، سارا کجھ کرو۔ جیڑھا ہوندا نا گندی نسل دا بندہ، میں اوندی ڳالھ پیا کرنا۔ اوں بندے نے میݙا تخت لوڈ کر تے اڄݨ دی اوں شے دا میں ازالہ بھگتیندا پیاں، نقصان اڄݨ دی میں بھگتیندا پیاں۔ الحمدللہ ولا اللہ سئیں میکوں اپݨے پیریں تے کھڑا کر ݙتے۔ سب شے میرے کول اللہ دی ݙتی، سب شے در دنیا دی ہر شے میرے کول ہے پئی۔ میں اللہ دا ایجرا شکر گزار ہاں، ایجرا شکر گزار ہاں، حد توں بے حد، جتنا اللہ سئیں میݙا ہتھ پکڑے سی۔ اوندے بعد ویڈیو ٻہوں لمبی ہے، چار پنج کہانیاں بݨسن جے میرے، تہاکوں میں ایویں ٹکڑے ٹکڑے سݨویساں ایں بارے۔ تے ایسے بندے دا تساں خاص خیال کیتا کرو، جیڑھے گندی نالی دے کیڑے ہوندن، اوکوں چا کے بندہ تخت تے چا ٻلہاوے، اتنا عزت چا ݙیوے، ول اوہو بندہ پیر کپݨ پئے ویندے۔ جیڑھے کاروباری میرے بھرا ہن، بزنس مین ہن، انہاں کوں میں التجا کریندا پیاں، بہت مہربانی۔ ولا اڳلی کہانی تہاکوں ٻی ہندے وچ سݨویساں، ٹک ٹاک تے، فیس بک تے، یوٹیوب تے۔ کمال محبتاں ہوسن۔ ایہو جیہے بندے دا خاص خیال کیتا کرو، جیڑھے پیر کپݨ واسطے تیار ہوون۔ اللہ سئیں تہاݙے مال رزق کاروبار برکت پاوے۔ کل ماہ رمضان دا پہلا روزہ ہے، انشاءاللہ تعالیٰ روزے رکھیسو، ساݙے حق وچ دعا کریسو، اساں تہاݙے حق وچ دعا کریسوں۔ تے نماز پڑھسو، قرآن پڑھسو، عبادت کریسو، جتنا کوشش کریسو۔ ولا روزہ رکھ کے بندہ ٹک ٹاک ݙیہدے یا گانے، میوزک، یہ وہ، اے وی نہ سݨسو۔ کمال محبتاں ہوسن تیݙیاں۔ تے مولوی سݨو، قرآن سݨو، طارق جمیل سݨو، جیڑھا تہاکوں اپݨا پسند ہے او سݨو۔ بہت مہربانی، بہت مہربانی۔ ویڈیو کوں لائک we کرائے، شیئر وی کرائے۔ کمال محبتاں۔ السلام علیکم۔